Hyderabad ۾ protect A B C toothpaste ٺاهڻ واري ڪمپني رومي انٽرپرائيزز طرفان ڏندن جي بيمارين ۽ علاج جي لاء مفت طبي ڪئمپ لڳائي وئي. تعلقه اسپتال قاسم آباد ۾ free dental camp ۾ M S doctor Niaz Hussain Babbar سميت ڏندن جي بيمارين جي ماهر ڊاڪٽرن مريضن جي چڪاس ڪئي. بيسيڪلي جو خون ڪي بيماريان هوتي هين اس ڪي آگاهي ڪي ليي هم ني يي پريزنٽيشن ڪي ٿي خاص طور پي جس مين بليڊنگ ڊس آرڊرس هين تو اس ڪي ليي ڪي بليڊنگ ڊس آرڊرس ڪي ليي اگر ڪوئي پيشنٽ ڊاڪٽر ڪي پاس آتا هي تو اس ڪي ليي سب سي ضروري هوتي هي ڪي ٽيسٽ اس ڪي صحيح پراپر طريقي سي هو جائي ڊائگنوسس ٽيسٽ ڪي اوپر هي بنتي هي تو اس ليي همي چاهيي ڪي ڊاڪٽرس ڪو اس ڪي ناليج هوني چاهيي بيسڪ ناليج ڪي آپ ڪو ڪيسي آپ ني اس ڪو ڊائگنوز ڪرنا هي. اڄ جو جيڪو هي سي ايم اي پروگرام هيو آغا خان يونيورسٽي هاسپيٽل جي ٽيم جي طرفان ڏاڍو سٺو جيڪو سو اسان جي انفارميٽو پرو پنهنجي سي ايم اي هئي زبردست ليڪچر جيڪو سو پريزنٽ ڪيو ڊاڪٽر سلمان ۽ سڄي مينيجمينٽ ان جي مينيجر صاحب جيڪو زبردست پروگرام ڪيو. هم اس طرح ڪي ڪنٽينيوس ميڊيڪل ايجوڪيشن پروگرامس ڪرتي رهتي هين آج همارا يي پروگرام تعلقه هاسپيٽل سنڌ هاسپيٽل قاسم آباد ڪي اندر ٿا اور بهت اڇا پروگرام رها بهت اڇي پارٽيسپينٽس ٿي بڙا هيلدي جو هي وو تمام لوگون ني جو هي وو پارٽيسپيٽ ڪيا اس پريزنٽيشن ڪي اندر اور انشاء الله تعالي هم اس طرح ڪي ايڪٽيوٽيز جو هي وو ڪنٽينيو رکين گي being a health quality health provider جو هي وو هم اس سروسز اس طرح ڪي جو اڪيڊمڪ سروسز هين ان ڪو ڪنٽينيو رکتي هين. اسان کي ڏاڍي خوشي محسوس ٿي اهڙيون هيلدي ايڪٽيوٽيز انشاء الله تعالي اسان اڳيان به ڪرائيندا رهنداسين تاڪه اسين ڊاڪٽرس جي ناليج ۾ به اضافو ڪريون ۽ مريضن کي به وڌ کان وڌ بهترين فيسلٽي پرووائيڊ ڪرڻ جي لاء. يهان آج هم ني سنڌ گورنمينٽ هاسپيٽل قاسم آباد ڪي اندر ايڪ اويئرنيس پروگرام ڪريئيٽ ڪيا هي. جس ڪي اندر يهان پر هم جتني بهي پيشنٽس آ رهي هين منه ڪي بيماريون ڪي حوالي سي وو تمام جتني بهي پيشنٽ هين ان ڪو ڊاڪٽر چيڪ اپ ڪر رهي هين اور منه ڪي حوالي سي جو بيماري هين ان ڪي حوالي سي آگاه ڪيا جا رها هي اب اس ڪي اندر جو بهي پرسڪرائب ڪيا جا رهي هي پروڊڪٽ اس ڪو هم free of cost tooth paste mouth wash ڪو اس ڪو فري آف ڪاسٽ ديا جا رها هي. پروٽيڪٽ والون ني the هي جو بتا رهي هين ڪي اورل هائيجين ڪو ڪس طرح مينٽين ڪيا جائي. تو اور هم اس چيز ڪو اپريشيئيٽ ڪرتي هين اور اورل هائيجين مينٽين رهتي هي تبهي باقي معاملي بهي اڇي رهتي هين اگر اورل هائيجين مينٽين نهين رهتي تو بقايا معاملي بهي بگڙ جاتي هين. هي پروگرام جو مقصد اهو هوندو آهي ته جيئن پوري دنيا کي اسان جي آس پاس اسان جي ڪميونٽي کي خبر پئي ته اسان ڊينٽل جون بيماريون ڪهڙيون آهن اويئرنيس جو پروگرام هيو هڪڙو ته ان سان جيئن ماڻهو برش نٿا ڪن صفائي نٿا رکن وات جون ڪيتريون بيماريون ٿي ٿين ته ان جي ڪري ٻيون بيماريون به ٿين ٿيون ته جي برش ڪندا صحيح نموني صفائي رکندا گٽڪو پان ناس نسوار انهن کان پرهيز ڪندا ته اهي بيماريون نه ٿينديون. رومي انٽرپرائيزز طرفان مريضن کي protect A B C paste ۽ mouth wash سميت دوائون پڻ مفت ۾ ڏنيون ويون. ڪئميرا مين حسيب رند سان گڏ Faheem Babbar, Sindh T V news Hyderabad.